مرحبا بكم في قهوة بودكاست دي زد. اليوم مانيش وحدي، راه عندي انا انفيتي، راه معنا رامي زموشي. مرحبا بك رامي. ميرسي. تعرفوا رامي زموشي ولا ما تعرفوش؟ tu es très présent في le monde online, normalement يعرفوك الناس. Oui, je pense qu'ils يعرفوني, surtout les gens du domaine, maintenant tout ce qui est technologie, start-up, etc. Mais il y a aussi une bonne communauté d'étudiants dans toute l'Algérie qui me suivent et je suis très reconnaissant à la كامل الناس اللي راهم يتبعوني. dans le domaine des technologies, des startups وكاع domaine ماشي كاع تاعي. c'est bien نوع شويه. اليوم راح نهضروا على عفسه qui n'a rien à voir, enfin peut-être un peu aussi مع les technologies اللي هي relationships, les relations amoureuses بين زوج عباد. Déjà ça commence très bien. Les gens vont se dire ودي ما ولفناش بك تهضر لنا في الامورات هذو. واش دخلك واش تعرف انت على لي ريلاسيون؟ ديجا انا واش نعرف على لي ريلاسيون؟ شكون نعرفوا كامل ما فينا واش يعرفوا. رانا كاع اماتور نورمال. قبل ما نبدا سقسيتك كيلاش تشويا، اسكو تقدر تقول للناس؟ قلت لهم باللي j'ai 26 ans, enfin j'aurai 26 ans le mois prochain. Donc voilà, le mois de juillet على كل حال. Joyeux anniversaire d'avance. Merci. Maintenant que tu vas me le dire aussi le jour J, ce sera le 17 juillet. إذا شفيتي حسرة. نشفى سي. إن شاء الله. ماذا بنا. ça m'a fait très plaisir اللي راك صغير عليا شوية باش تقرع جلي وش صاري في الدومين تاع الديتينغ عند الشباب. أنا صافي قرن ما كنتش سيليباتير, صافي قرن ما ديتيتش. سما قرا جولي شويه واش صاري comment ça se passe. Bah écoute, enfin même الشباب c'est un peu différent على كل حال. هي je pense que récemment ولات les relations entre les hommes et les femmes et بصفة عامة ولا متأثرين بزاف ب tout ce qui se passe في السوشيال ميديا, les relations ما بين في الاستخدام تعرف انستغرام ميسنجر etc. Moi ce que je peux voir avec les gens que je connais ou la حاجة que y a je veux dire les gens rentrent et sortent de relations très rapidement. Je pense que كاين un certain turnover كيما في الشركات, زعما turnover زعما le même poste يبدلوا الناس يروحوا. Je pense que je remarque باللي كاين un certain turnover في هذا le type de relation. Après pour le reste, je sais pas s'il y a vraiment une très grande différence. انت تقولي لنا كيفاش كانوا العلاقات بكري زعما يا حسرة كنا نتباعتوا البراوات الحمام هكذاك. كيف في وقتيتان كانت كاينه الانترنت, كنا نتلاقاو en ligne souvent, surtout كي تكون عايش في الدشرة بيردو ما تصيبش العباد بزاف اللي يشبهوا لك, تولي تقصر en ligne plus. C'est mieux, je pense que c'était mieux avant quand il y avait les relations humaines, quand il y avait plus de interactivité ما بين الناس. Bon انا على كل حال الناس تعرفني على بالها باللي بلاص كلش نقول عليه c'était mieux avant, بلاص كلش à part التكنولوجيا وتطورات في العلم والطب, presque كلش je pense كان مليح بكري. Ça m'étonne beaucoup les انت تخمم هكذا واحد برونشي في لا التكنولوجي واحد يخمم شويه في الفيتور باللي الفيتور ça va être mieux. Enfin sur un plan technologique وكل ما هو الانجازات المختلفه اللي نلقاوها ايلون ماسك ومننا وبيتكوين ومشاكل وتوتا تكنولوجي ça c'est extraordinaire. Mais انا راني من الناس اللي يعيطوا لهم هذوك لي رياكسيونير اللي تبان لهم باللي بكري c'était mieux, العلاقات ما بين الناس c'était mieux, العلاقات ما بين العائله والمجتمع c'était mieux, les valeurs بكري de la société, les valeurs sociétales كانوا خير. Et donc je pense باللي رانا dans une décadence qui ne cesse de continuer. معناها انا في هذا الانحطاط الاخلاقي في العلاقات ما بين الناس. تقدر تعطيني exemple un peu plus précis واش معناتها؟ يا شوف ربما كنتكلموا بصفه عامه بالك مش في العلاقات بصفه خاصه, لكن نتكلموا على لي فالور اللي نلقاهم في المجتمع, علاقات الناس بين بعضهم, علاقات الناس في العائله. مثلا كاين لي زيكزامبل اللي كاين واحد الوقت في لا فينال تاع لا ليغ دي شامبيون ما بين خاطي تاع السنه العام اللي فات وين كانت بين لو بي اس جي لو بايرن ميونخ, وين البايرن ميونخ ربح لو بي اس جي. نفس الشيء سيتي اون كرونيك نتاع واحد لو جورناليست في واحد القناه فرنسيه قال باللي في 1977 لو بايرن لعب لا فينال كونتر سان إتيان, ان كلوب فرنسي. اي سان إتيان خسر, دونك ربحت البايرن ميونخ. مي كي جاو سان إتيان لفرنسا باش زعما كي جاو خاسرين, اي بان الشعب استقبلهم وقال لهم ابطال معليش وصلتوا لا فينال فوزافي بيان في وتحاولوا اكسترا. لكن في 2020 نهار لو بي اس جي خسر
خرجوا الناس في فرنسا يكسروا وزعفانين وهاجموا الحوايج تاع في لي بانك الحوانات في الطريق، كانت عنف كبير اكسترا. صافي كو بيناتهم 40 سنه فقط، مي لكن من بكري كانوا الناس اللي عمرهم 20 سنه 30 سنه يخرجوا برا ويحترموا كي يخسروا ويحسوا بلي معليش، المهم راهم حاولوا، راهم ايزون في سكيل فو يتحيوا الناس وعندهم يمدوا قيمه لي فار، يمدوا قيمه للنتيجه اكسترا. دركا لي جون كشفت ما يحترموا حتى حاجه، ماذا بهم يلقاو اون سول اوكازيون باش يصرا العنف. لي جون ما ولاوش يريسبكتيو لي فالور، احترام الناس، احترام الجار، احترام l'espace public. Ça dépend. كانوا القبائل يتقاتلوا بيناتهم، وكانوا المابز بين حومه وحومه يتقاتلوا. هذه اكثر، لا دركا راهي اكثر بزاف. وي جو بونس كو راهي تمشي والعنف راهي هي لازم نشوفوا ستاتستيكمون. جو بونس با بلي العنف راهي يزيد. هي شوف هي ستاتستيكمون في بون هذا سي ان سوجي شويه كي مانتيريس بزاف. ستاتستيكمون صح راهي العنف يمشي وينقص. نتكلموا على العنف الكبير، معناها بكري الحروب الناس كانت تموت بالملايين، دوك الحمد ربي في واحد يقتل خوه يدقوا بموس ويدفنوا نورمال. لا هي بكري بوكو زعما في الصراعات كما قلت انت الطائفيه ولا ما بين الدول اكسترا. لكن ودركا نقص العنف. باغ اخر بلاصه وقت صار في العنف في فرنسا مثلا في ماي 68، واللي احنا في الجزائر في 8 اكتوبر في اكتوبر 1988. مي دوكا نشوفوا باللي الامور تمشي arguably جو سي با التسعينات تسمع بهم التسعينات aussi bien sûr. لا اوف كورس ديزولي انا كنت نحكي زعما على العنف اللي ما كانش باسكو ابري سي فغي لا سيفيل والعشيره سيتي عنف رهيب جدا. مي دوكا راه يمشي والحالات تولي بلو باسيفيك. باغ كونطخ العنف اللي نتكلموا عليه هو ذاك العنف اللي ما يوصلش بزاف للقتل، بصح كما قلنا الناس تكسر في الطريق، الناس ما تحترمش الملكيه الخاصه، ما تحترمش الملكيه البوبليك معناها لا بروبريتي بوبليك. دونك سي ان بو سا. مي كما قلت تو توتالمون ريزون كو الوقت يمشي والعنف بصفه عامه في العالم، العنف الكبير تاع القتل منا راه ينقص. مام في تبان لي انا مام العنف اللي في لي ريلاسيون راهو ينقص باسكو الناس بداو يفهموا شويه كيفاش يمشيو لي زيتر هومان، يفهموا بلوس بسيكولوجي. كاين بزاف عباد يديروا بزاف لي زيفور باش يكسبليكيو لنا واش معناتها تكون دون ان كوبل، وكيفاش تتعامل مع ان انفون، كيفاش تتعامل مع دي زيليف، كيفاش تتعامل مع دي باسيون دي كليون. الوغ كو بكري كانوا شغل تضربوا ليدك وتشنشفوا ترميه برا عالميا ماشي غير في الجزائر. سيتي بلوز ادمي، كانت عفسه نورمال. جو سوي داكور. على كل حال بما الناس ولاو مواعيين ولا يقراو اكسترا ويشوفوا باللي مثلا انت تضرب الطفل ولا تضرب سي با الحل سي با كاع. على كل حال كاين طرق اخرى. ميم سي ساعات يقول لك بكري كنا خيس ما كتلقى ناس يقول بكري كانوا يضربونا ومنا فرحان بروحو. هي ربما كانت افيكاس ا سارتان مومون، لكن سور لون تيرم سي با فريمون لا ميور سوليسيون. سي فري كانت افيكاس سور لو كو، واحد تعطيه بكف يبلع فمو سور، مي كي يكبر ويولي تشوف عباد واحد اخرين حاصله. لا العنف اللي افيكاس سور لو كور تيرم بيان سور كو زعما الطفل صغير تضربو يريق روحو بالسيف عليه سينو كيفاش يخاف جور. وهي الطريقه من اللي ربما ترباو والدينا وحنا ربما في لي دانيير زاني قبل شويه وين فمام دوكا بالك وين راك ما ديرش عفسه باسكو تخاف من العقاب ديالها اي با كو على بالك بلي مش مليحه. اي انا شخصيا جو بونس كو سي با فريمون لا ميور سوليوشن. جو بونس كيل فو يتوعاو الناس اكسيتيرا باش سورتو لي جون اي لابيتود parce que je pense que l'habitude qui est صغير il y a pas parce que si tu commences à avoir de mauvaises habitudes c'est très très difficile de les changer qu'est-ce que هذا عباك سي ديليكا باسكو لازم لي بارون عندهم ريسبونسابيلتي باش يعلموك لا ديسيبلين. واحد صغير راسو خشين ماشي راسو خشين ما عندوش ما يقدرش يفهم ما يقدرش يشوف البعيد ما عندوش لا كاباسيتي يشوف دونك 15 نخلصها. en même temps كي تولي شرير مع اولادك تاني ما تخرجش. لا وي انا في هذه ما نوافقش بزاف اي سا مفي با بون. على كل حال يفو با تاني اكزاجيري نون بلو. هي كاين بزاف اللي يقولوا باللي يا لي فالور دو لا سوسيتي سو فيمينيز ça veut dire que رانا quand on parle de valeurs féminines هما tout ce qui كما قلتي être pacifique ne pas être dans la confrontation etc. هي بدات تطغى في العالم خاصه في العالم الغربي دونك في اوروبا والولايات المتحده وكندا اكسترا. لكن سي با à mon avis ماهيش حاجه صحيحه 100%. ça veut dire que même بكري la confrontation اللي كانت dans la masculinité qu'on appelle maintenant une masculinité toxique ذكوريه نعرفش يسموها بالعربيه
السامة oui. Je pense que c'est un terme qui est utilisé un peu partout بطريقة غير صحيحة في كل الأحوال لأني نظن باللي à un certain moment كاين هذيك la partie نتاع le masculin qui parfois تكون عنيفة à un certain degré mais qui est dans la confrontation dans la compétition وهادشي on doit le garder parce que j'ai pas envie de voir des enfants des garçons اللي مثلا ما عندهمش هذاك l'esprit de compétition كيلعبوا ماتش ولا كيلعبوا برا ساعات نقولها بزاف لصحابي يضحكوا شوية نقول لهم ساعات نمشي في الطريق ونلقى ولاد صغار 14 15 يتقابضوا يضربوا نفرح جو مو دي مازال كاين شويه ماسكولينيتي ميم سي بيان سور ما نتكلمش على العنف الكبير تاع يضربوا يكسروا وجه ولا مي كاين اون سيغتان كونفرونطاسيون كي في كو لو مال هذاك الذكر اللي هو الرجل مازال عنده الرغبه انه يكون كونكيرون ولا انه يحاول يدافع على روحه يدافع على عائلته ولا يدافع على كيلعب ماتش ولا كيجيو ناس يحقروه من بلاصه اخرى دونك جو بونس كو سا سي اوسي ا نو با ignorer. Oui, c'est essentiel. Déjà, يلومونا احنا بزاف les féministes les زعما حبينا نولوا رجال هي باسكو نحبوا نادوبتيو quelques aspects من هادو les valeurs les traditionnellement يكونوا masculines اللي الولاد يكبروا بهم كما قلت la compétition والدافع على روحك وكاع. alors كي نسا يديروها يقول لهم واش وين رايحين alors que c'est des valeurs essentielles باش واحد يكبر ويكون adulte ويعيش en société ما كاش لازم الكوتي هذاك masculin يبان في النساء وفي الرجال. Il faut avouer que il y a du masculin dans la femme et du féminin dans l'homme c'est bien sûr معناش الناس رجعيين c'est clair mais il faut toujours garder باللي كاين واحد الطغيان تاع les aspects masculins عند الرجل اللي بداو ينقصوا بزاف في الغرب على كل حال واللي جو سي با كون نكملوا دوسي 20 ans ولا الرجال ما يبقاوش رجال ولا et c'est un peu حاجه qui nous fait peur qui me fait peur. je pense باللي الرجال كانوا رجال بليماج تاع بكري باسكو سيتي اسونسيال يكونوا رجال c'était essentiel يكونوا violents c'était essentiel pour la survie باش يعيشوا باش يبروتيجيو فاميلتهم يبروتيجيو ولادهم وكاع مي دوكا ما ولاتش عفسه très essentiel فيك كاين سلاح كاين البومبات كاين algorithms كاين tu as raison enfin نفس l'argument يصلح aussi parce يقول لك بالمرأة بكري كانت elle avait besoin de la protection de l'homme parce que elle avait du mal à survivre toute seule mais là elle peut se débrouiller elle peut travailler gagner de l'argent même gagner de l'argent meilleur qu'un homme et vivre toute seule mais après je pense que sur le long terme c'est pas حاجة que toutes les femmes souhaiteraient je pense même que la majorité de femmes ne veulent pas ça peut-être il y a une minorité اللي مادة بها تعيش وحدها وعلى بالها بواحد strong independent woman كما يقولوا لكن je pense que c'est pas une raison باش نعمموا هذا الطرح ونحبوا نردوه dominant parce qu'il est pas dominant. je pense pas même دوكا je pense pas ici يرجعوه dominant كاين برك عباد لي يديفونديو على حقوق هذا ما كان مي اون جينيرال لا بيولوجي تقعد لا بيولوجي شغل انا فيمينيست مي راجلي ما يقدرش يولد في بلاصتي بيولوجيكمون واش راح ندير قلتي ديجا كي تدخلي بيولوجي وتعرفي بها بور موا شغل لو ديبا مش راح يكون خشين بزاف باسكو جينيرالمون هاد الناس ما يعرفوش بزاف لا بارتي بيولوجيك دونك لا انا وياك اون با تري بولاريزي على بالك انا كنت نستنى زعما شويه بولاريتي باش كوم سا يكون ديبا بس بون مي جابريسي بور موا سي تري لوجيك سكو تو فيان دو دير il y a une certaine biologie ou une délimitation biologique اللي يخليو انه لو رول نتاع الرجل والمراه يكونوا مختلفين وهذا ما يسمى هما جندر رولز اللي هاد الناس جدد اسافوار لي فيمينيست ولا نعيط لهم انا لي نيو فيمينيست راديكال يرفضوا يعترفوا بها صافي que la biologie بالنسبه لهم ما لازمش تديفيني واش لازم يدير الرجل ولا المراه et ça c'est complètement faux على كل حال في رايي الشخصي même انا je suis pas d'accord كاين un mouvement اللي رجتي كاع في ناتوريل عالميا جو سي با في الجزائر عندي ما قصرتش مليح مع الجزائريين تاع لا جينيراسيون صغار مي عالميا شغل كاين يرجتي والماكله تاع اللحم يقول لك ما ناكلش لي زانيمو يقول لك جندرز ما اكزيستيوش ما كاش نساء ورجال كاين يقول لك نون باينري اكسيتيرا وي سي ان اوتر ديلير كاين روجي تاع لا ناتور لي باسكو الناس ترباو بزاف بليدي بلي لي زيترومان هما الكانسير تاع لا بلانيت وفسدنا لا بلانيت لا فيكتيميزاسيون كي اكزيست كي في كو لوم بلون هذاك هيتيروسيكسوال اللي مش مليح ولي مينوريتي مساكن اللي كي طول طون دون اون فيكتيميزاسيون كونتينيو وين اون ساكراليز لا فيكتيم وهذا الشيء ظهر بزاف في كل ما يصرى مؤخرا ولا بارتو وين لا فيكتيم هي اللي اشاك فوا تحب اون ساكراليز لا فيكتيم تنقدسوا الضحيه لدرجه انها واش تقول كامل صحيح اي صح حاجه
حاجه سي qui commence à vraiment كما قلتي changer nos habitudes naturelles etc. وين on refuse tout ce qui كما déjà تقول لهم homme ou femme pour eux non c'est pas il y a d'autres I identify as a non-binary ou I identify as حاجه كالي شو bizarre que toi tu n'arrives pas à comprendre. راني نشوفها هنا مي في الكونتكست تاع الجزائر ما جو بونس non on est loin non je pense on est loin ما راهش الديبا لا ما لحقنالوش مي لحقنا شويه ان اوتر ديبا اللي مستمد ومستنبط بوكو بليس من واش يصرا في الغرب نوطامون في الولايات المتحده الامريكيه وربما واحد العقليه تاع شويه فيكتيميزاسيون مع شويه فيمينيزم هذاك اللي ماهوش مليح دايوغ ربما نشوفوه فيما يتعلق هي يفو اتر اونيت جو فيل دير بالك هذوك اصدقائي اللي يحبوني بزاف يقولوا لي كيفاش راه تاع مي اون ا بيزون دان سارتان فيمينيزم اون الجيري اون ا بيزون دان سارتان فيمينيزم بالمنظور اللي لو فيمينيزم كما تاع اليزابيث بادن تاع العوام تاع السبعينات والستينات لانه واش معناتها الفيمينيزم تاعك اللي في بالك مليح الوغ موا اخي كي نتكلموا شويه على الفيمينيزم نقولوا بلي كاين لي 3 غراند فاغ دونك لا بروميير فاغ اللي صارت في بدايه القرن الماضي معناها في 1920 اكسترا اللي صحت الفيمينيزم نيسيسير اللي يمد المراه الحق مثلا باش تصوت والحق انها تكون تعتبر كانسان كامل مثل الرجل وهذا شيء حاجه يا عباد حنا لا على فوق سيتي بيزار يفولو ما دوكا في الجزائر ça dépend وين تروح c'est normal oui انا je pense que في الجزائر نلحقوا لها je pense que c'est un débat très intéressant donc là c'était la première vague du féminisme qui voilà était comme ça la deuxième vague du féminisme c'était كما قلنا في السنوات السبعينات وين صارت واحد la liberté notamment sexuelle في الامريكان etc. tout ce qui est hippie tout ce qui est كذا ça veut dire que المرأة ما ولاتش غير bien sûr c'est une femme complète c'est un être humain complet bien évidemment mais à l'époque كنت نشوفوا باغ اكزومبل الافلام ولا في السنوات الستينات والخمسينات المراه كانت بلاصتها الكوزينه الدار ولا اذا تخرج تخدم كومين اسيستونت تحبس التم دونك يا دي سيري تري تري انتريسونت اللي يبينوا لك مثلا كنت تفرجوا هذاك ماد مان exactement c'est ce que j'allais dire Mad Men avec Don Draper tu trouves باللي c'était ça la femme pendant les années 60 c'était tout un autre monde qui a commencé à changer في السبعينات الثمانينات وين vraiment la femme a repris les rênes de elle peut décider في بلاصتها في روحها وتقدر تكون مستقله ودي ça et moi je trouve ça très très correct et très logique. Ensuite في السنوات الأخيرة ظهر هذا الفيمينيزم de la troisième vague اللي à mon avis il a un peu dépassé les جو ما ولاش يكون عنده مطالب واضحه بالنسبه باسكو بكري سي فري كاين رجال اللي يكونوا ماهمش موافقين هذاك الشيء وهذه حاجه ديما يكونوا دي جون بروغريسيست دي جون كونسيرفاتور كي ريفوز لو بروغري très normal il y a pas de problème après à un moment donné oui je pense une minorité de gens qui représente une doxa dominante معناها رأي يبان dominant لأنهم هذوك الناس هما الحاضرين أكثر في الإعلام يعيطوا بزاف exact elles se font entendre elles ou ils parce qu'ils représentent des idéologies progressistes antiracistes féministes etc. qui va très très loin surtout أنهم يلوموا كما قلنا الرجل الأبيض هذاك اللي ديما محقور ديما enfin مش محقور mais ديما هو le coupable ça veut dire que tout ce qui va de mal c'est هو اللي دار الجينوسيد هو اللي دار هو اللي مثلا اللي كان يحقر المرأة هو اللي كذا هو عندهم هما احنا الحمد لله on n'a pas encore ce débat et qui fait que à un moment donné si on a ce débat on a ce débat بصح on n'a pas مثلا هذاك العدو اللي بريفيليجي اللي عندنا احنا non mais on n'a pas هذاك اللي هي العدو سي باين سي الرجل الابيض هيتيروسيكسوال في الجزائر تي بونس با باللي العقليه تاع فيكتيميزاسيون دايره حاله باللي احنا مساكن وحقرونا والكاوري حقرنا لا هذه معك هذه جو سي داكور مي هنايا بالك جو بونس سي دون ان كونتكست ديفيرون سي الميم برانسيب برك واحد يهضرها بالفيمينيزم واحد يهضرها واحد صحيح شوف واحد من باب لو بروغري سوسيال اي سوسيتال اللي كما قلنا انه مثلا لي مينوريتي اللي كانوا محقورين it's their time to get back ولا d'ailleurs il parle un peu de réparation قال لك خلصوا هذوك الناس اللي الكحالش اللي بكري كانوا عندهم leurs ancêtres يخدموا كعبيد قال لك لازم نخلصوهم دي ريباراسيون etc. donc c'est un peu un délire de victimisation كما bon c'est vrai tu as raison انه في الجزائر ثاني كاين نفس الشيء لكن ça a changé شويه لكن مختلف الوجه احنا ربما كما قلت بوليتيك ولا une manière de propagande mais c'est une doxa dominante qui fait que tu remarques باللي كاين فيكتيميزاسيون بزاف في الجزائر العباد يحطوا روحهم مساكن
وي هذاك الزوالي مسكين اكسيتيرا انا شو داكر انا على كل حال جو سوي كونتر لا فيكتيميسيون بصفه عامه كسوا هنايا ولا لهيه سورتو وين تستخدم كوسيله ضغط من اجل افكار وايديولوجيات باينه اي سا سي با بيان سا دير كو سا نوري اون كوز اللي بالنسبه لي تبان ماهيش صحيحه سورتو كو كي تروح لبعيد بزاف اي دايوغ هنا ونفتح الباب على هذاك البروبليم الكبير تاع العصر الحالي ربما توافقيني اللي هو الكانسل كالتشر الكانسل كالتشر اللي الان ولات فريمون ان دونجي كبير في يد هاد لي جون تاع دو لا غوش بروغريسيست وين اي فكره مختلفه نرفضوها ونحاولوا نكونسليو هذاك الانسان في السوشيال ميديا هاشتاغ كذا منا فاير فلان هاشتاغ كذا اي سا ليميت لا ليبرتي ديكسبرسيون او نون دو لا بيان بونسونس سا فيزير كو فو با دير دي شوز اللي ماهمش ملاح فيكو راك ربما تاذي بعض الناس دونك تو ديفري با تكسبريمي كوم يل فو اي سي تو الفي سواء بالعاني ولا غير مش بالعاني تتلقى هجومات والناس يحبوا يكنسليو اكسيتيرا اي سا اريف بزاف في الولايات المتحده وفي اوروبا حنا مازال ما لحقناش باسكو دوك الناس مازال ما همش حاكمين لي ران دي ميديا اي دو بوفوار مي اذا يجي نهار يحكموا هما اون سخا كيما واش يصرا في الولايات المتحده وفي اوروبا راني فاهماتك كيما فوشا وصاري في الغرب الناس يسون كونتر هادي لا فيكتيميزاسيون باسكو الغرب كاع مبني على عقليه لا ميريتوكراسي لازم تخدم بور ميريتي باش تطلع بك ماشي تلعبها فيكتيم وتطلع بك على بها كاين روجي تري تري بويسون وراهم ياكلوا في رواحهم و لوتر ايدي سي واش قلت كانسل كولتشر هما تاني عفسه جديده ليهم فيكو دوبي لو سيكل دي لوميير وهما لا ليبرتي ديكسبرسيون هي كلش مي في الكونتكست تاع الجزائر ما كاش كانسل كولتشر من بكري مقتبو مديان ما تقولش ما تهدرش ما تديرش مي هذيك كانسل كالتشر اي وودنت كول ات كانسل كالتشر لانه بالتاريخ هذا كانسل كالتشر 100% تدخل للحبس كاين بلي كانسلد كي تروح للحبس الفرق الكبير اللي ربما بالنسبه لي انا مهم جدا اللي هو انه بكري سيتي شكون اللي كان يكانسلي هو انسان اللي عنده اوتوريتي قانونيه حكوميه صافي سيتي اون بيرسون ولا ان غوفرنمون مي درك البروبليم تاع الكانسل كالتشر سي كو ولات لا ماس بوبولير تمارس ديكتاتوريه وهذا ما يسمى اللي كان حاب يديرها بكري تروتسكي مي دون ان كونتكست ايكونوميك لا ديكتاتور دو بروليتاريا صافي لا ديكتاتور تاع الناس هذا الشيء انا شخصيا يخوفني بزاف لانه سي لا فول كي ديسيد سو كي بيان اي سو كي ني با بيان انا بكري اوما قال باين باللي لو غوفرنمون ولا فلان ما لازمش تخرب فيه سينو يدخلك الحبس ولا سي كوا الدونجي وشنو هو الدونجي لو دونجي سي كو هذا الشيء هذا البوفوار ني با دون لا مان دون بيرسون ou d'une seule entité c'est dans la main de la population d'une population وعلاش سي ميو كي يكون في يد عبد واحد انا جو بونس كو باسكو يكون في يد واحد باين واش دير وباين واش ما لازمش دير et l'ennemi si même je peux l'appeler un ennemi parce que il يساعدني faut avouer que on va avoir des petites des intérêts politiques etc contrairement à la masse parce que la foule moi quand je vois une foule j'ai peur parce que la foule تتبع n'importe quoi parce que الناس تاع برا تاع الطريق تاع السوشيال ميديا تاع تويتر تاع الفيسبوك تاع الانستغرام هما اللي ديسيديو لكن انت لازم تعيش ولا ما لازمش تعيش لكن انت راك صحيح ولا ما راك صحيح et شخصيا j'ai été confronté à ce genre de choses où la masse populaire a décidé des choses complètement fausses complètement ما كاش منها mais parce que يتبعوا la doxa dominante اللي من عند طرف اشخاص معينين كي اللي يمثلوا هذيك الايديولوجي وتلقى la population تساهم وتدخل في هذاك الفكره et ça représente un danger à mon avis كبير بزاف qui est arrivé déjà à plusieurs personnes à savoir des célébrités des gens connus des gens qui étaient forts mais qui ont été détruits à cause qui ont été détruites personnes détruites par cette cancel culture et c'est pour ça que ça me fait peur parce que we cannot predict it et il y a pas une idéologie باينه اللي لازم تيفيتيها et c'est pour ça que كما قلت لك اي حاجه اللي كتكون فيها une foule il faut éviter ça fait peur parce que la foule ne réfléchit pas l'individu il réfléchit je réfléchis toi tu réfléchis on réfléchit moins الانسان ne réfléchit pas donc il faut dire que ولي تولي عقليه تاع الجروب ماشي عقليه تاع عبد واحد وهنا تلقى الكتاب تاع غوستاف لو بون لا سوسيولوجي دي ماسك ايتترا ونتفهم شويه باللي chaque fois يجتمعوا الناس على فكره ما يهمش à quel point c'est stupide mais il suffit que ça a un degré émotionnel pour que ça devienne foutu كيما هكا شغل راك tu décris واش صرانا في الجزائر في les années 90 جات عقليه تاع جروب بداو يسوبريميو العباد كي اللي يخموا لي انتيليكتوال قاع تيراو عليه و هي لا ماس تخلع وكانسل كولتشر تخلع كي يولوا يسكتوا في لي زيكسبير
دوكا انا اكسبير ان ميديسين انا جو سوي با ميدسان نسمع له سير نسمع له مي اذا نطم كاع صحاباتي وصحابي ونسيبريميوه تولي جياحه وما تخرجش وهذاك واش صاري كيما قلت هذاك واش صاري عندكم عرس يو هادو مجمع لي تحت باسكو جابيت او سونتر دوكو سخون لها تحت الطاقه تشوف هذه تاع السركاله كتبدا دوكا جو بونسي با بلي تسمعها سي جات نورمال يدي صافي د لامبيونس اي خلاص قالوا ما رانا في قلب العاصمه وهذا الشيء راني كل يوم ينوضني على صباح ربي دونك راك تشوف هذاك الزين انا راني في واحد السكات انا جو با انا جام فيفر دون لو نضل شاعله بودكاست ولا التلفزيون باش يجي الهرج شويه وي الفو بيان لازم جاي تدير كي نولي كبير كيما انت بيان بري تولي قلت كي شي براسك فوالا كي نولي نحب الكالم اللي ندير تاع دونك نعاودو نولو رحنا بعيد على جال ريليشن شيب رحنا بعيد ولا قريب اون سي با كنت قلت كلكو بوين اللي حبيت نعاود نولي ليهم لي زعما لي ريلاسيون هيومان كانوا خير بكري tu penses باللي سي لانفلونس تاع كومنت سيكشن تاع لي كومونتير مال في العنف في لي كومونتير ولا الناس يدوها لبرا هي شوف bon d'ailleurs on parle souvent et je pense que c'est assez trivial le commentaire sur social media وشبه ذلك c'est juste un amplificateur نتاع واش الانسان يدير في برا دونك الانسان اللي يسب ويدير لا برا راه يسب بوكو موان الانسان اللي راه عنيف ومنا برا سي ان بو موان دونك سا امبليفي تصرفات دي كريتير دي كاليتي ولا دي ديفو تاع الناس بصفه عامه دونك بكري اللي كاين يدير عفسه مليحه في الطريق ويشوفوها 10 من الناس ما الان كي كونتي في دو بون كونتوني ولا يشوفوه دي سنتين ولا دي ميل دو بيرسون ça devient plus ça un plus grand impact. C'est pour ça que quand je vois les commentaires etc je me dis putain les gens sont stupides. لكن في الحقيقة c'est juste que amplifient la stupidité ديالهم في les commentaires على Facebook. زادوا الفوليوم. Donc في الحقيقة بالك ils sont un peu moins stupides, un peu moins. Faut pas dire qu'ils sont intelligents tout de même. Mais ils sont un peu. Voilà. Mais les commentaires ne font que boum amplifier tout ce que les gens peuvent penser. Mais là tu penses que les الناس اللي تلاقاو en ligne بالك تبان حقيقتهم un peu plus. زعما باش تتلاقى بصاحبتك واحد طفله تعجبك ولا Bon, ça m'arrive bzaf comme tout le monde, je pense, où tu rencontres des gens. Bon, parfois tu es déçu, hein, pour des raisons évidentes, hein, que tu as fait l'effet Snapchat et Instagram. Donc tu es déçu. Parfois aussi, je suis déçu. Amnouchi, moi-même, qui ne شوف راحي بالفلتر, qui ne شوف راحي في المرايا, je suis très déçu. Mais parfois tu tentes la chance, tu te dis ouais, pourquoi pas. D'ailleurs, je leur dis souvent, la seule personne اللي تصور تاعها, enfin اللي في الحقيقة خير من تصورها, c'est القطة نتاعي. القطة نتاعي, si tu la vois en vrai, elle est beaucoup plus jolie que sur les photos. Oh خير بزاف parce qu'ils بانوا les poils ديالها qu'ils ont des poils longs etc très jolis mais في التصاور ما كان mais à part ça في الانستغرام je pense pas que ça arrive souvent. واعرة bon هذاك c'est le premier pas تشوف عجباتك فيزيكمون منا ومن بعد تبدا القصرة. انا جو بونس في هذه جاي دي زيدي تري تري انتريسونت جو بونس الواحد يكاليفي الافكار نتاعو انتريسونت شويه الله يهدي هذا الانسان. alors ce que je pense c'est que ce qui m'intéresse chez une personne, ça va au-delà. Bon, généralement, c'est le physique, etc. Les gens s'intéressent à ça, vu que c'est la première chose qui attire. Instagram, Twitter, enfin, mais Twitter, je pense pas qu'il y ait des gens qui essayent de Twitter. Enfin, ils essayent partout. Même وين كنيس ولا كوام يصيدوا. وما في اللينكد خيت باللينكد يا جماعه سيت ريزو اصمت سيت في العالم ويصيدوا فيه. Exactement. الله يهديهم الناس هذو. Mais après il y a un certain contact intellectuel. Après ça dépend le type de relation souhaitée hein. رانا في وقت وين les gens à mon avis hein راهم كل واحد يشرب يحواس etc. et ça dépend là ce que tu cherches ou ce qu'on cherche hein. C'est là qui définit comment tu vois la personne ou ce qui t'intéresse le plus. Ça m'intéresse un certain contact intellectuel, parfois ça n'arrive pas, mais bon, écoute, il n'y a pas tout le monde qui est comme ça. Après, il y a des choses que je qualifie de snob. Parfois, tu t'intéresses du background social, société de la personne, qui elle est, et essayer de situer un peu la personne. D'ailleurs, quand j'ai ce débat avec Sahab, etc., il y a qui n'est pas d'accord, qui est d'accord, qui me dit ouais, ça m'intéresse, qui
les bof, je m'en fous, moi c'est la personne qui est là. Et je trouve que c'est un débat qui devrait être ouvert parce que parfois tu vois الناس اللي يعرفوا بعضهم depuis des années ou des mois, mais حوايج de base mais يعرفوش على بعضهم parce que je pense que les gens ne savent pas trop aborder certains sujets اللي à mon avis يستمدوا ويجيوا من الأسئلة البازيك نتاع what do you work, what do you study, what do you do, what about your family, what kind of relationship you have with your family, how are people in your family treating some kind of stuff like that, parce que les familles sont très différentes et parfois الناس تاني راهم différents على مش كاين في العائلات ديالهم. Donc c'est pour ça là je donne une très grande importance pour connaître la personne, pour connaître ses intérêts, etc. Mais même les choses qu'elle n'a pas décidé ou qu'elle n'a pas choisi, hein, parce que même si c'est pas ce que tu as choisi, mais ça a un impact sur qui tu es et comment tu te comportes. ما il faut savoir واحد يعرف واش يسقسي quelle question ماشي غير نهضروا على الفيلم اللي شفناه البارح وعلى واش كلينا. Ouais, ça c'est un peu trop bon, voilà, même le c'est pas, enfin ça a l'air d'être snob, mais à mon avis je pense que là c'est important de savoir un peu pour se situer, savoir quel genre de comment approcher, comment continuer à savoir cette relation, tu vois. Tu penses que les qui connaissent زوج عباد من statut social différent tous les صعيبة. Très difficile. D'ailleurs, c'est un sujet que je traite bzaf مع mes amis et أنا شخصيا je donne une très grande importance les différentes ça veut dire les classes sociales, si on peut dire ça comme ça, etc. Ça ne veut pas dire que زعما الأمير ما يتزوجش بالمرأة الخدامة ولا الأميرة ما تتزوجش بالبلومبي, mais et ça a une importance. Ça a une importance parce que si on l'évite, je pense que c'est un peu mentir ou là c'est un peu vivre dans certains rêves qui un jour ou l'autre vont montrer بلي كاين مشكل. surtout كي واحد يروح هو يكذب على روحه, واحد كيشوفها en tant que عفسة qui existe ويسي تعيش معها بالك يلقى solution. Voilà, sûrement. Je suis d'accord, oui. Même si parfois حنا في الجزائر, et je sais pas, c'est un constat que je vois là, généralement les gens sont automatiquement filtrés باش يكونوا sur باش يكونوا مع les gens اللي عندهم plus de chance يكونوا من la même classe ou là du même type تحياتهم, parce que tu sais تجي Alger, je suis là depuis 7 ans et quand je vois Alger, c'est incroyable la différence les كاينه ما بين par exemple donc les villes plus ou moins chic, etc. Et après quand tu pars Alger Est ou Alger Ouest, la grande différence, donc الناس مختلفين بزاف et je pense بلي كاين très très grande difficulté de cohabitation en cas de relation intime كيما هكا ما بين الناس qui viennent de différents backgrounds, et donc c'est très très normal que les gens automatiquement matchent بعضهم اللي ينتميوا الى نفس la classe sociale sociétale. Et là moi je le vois tout le temps, hein. C'est confirmé, presque toutes les personnes que je connais généralement راهم في هذا le pattern qui fait que les gens, mais il y a des exceptions parfois, hein. Moi je ne connais pas beaucoup de monde comme ça, mais généralement les gens qui sont en bonne relation ou là qui même ont la chance de réussir, je dis pas qu'ils réussissent, mais généralement sont des personnes qui m'ont dit qu'ils ينتميوا لنفس la classe, et donc يتفاهموا بطريقة très normale, très intuitive et normale. يتفاهموا كولتورالمون, عندهم ثقافة واحدة ويقدروا كاين عفايس اللي ما يسحقوش يكسبليكيوهم يتفاهموا فيهم. مي كي تقول لي الجي است الجي ويست انا شغل ça me fait sourire parce que العباد يتزوجوا مع عباد de partout. Oui, مش الشرق وما الغرب ومش non, انا je te dis Alger, hein, باش نفهم قلت لك Alger, dans la ville d'Alger ما بين l'est et l'ouest, ce sont deux mondes différents. C'est un peu ça, c'est ce qui est très normal. Alors, donc, وشنو هما الستيريوتيب تاع l'est et l'ouest? I wouldn't go in there. I wouldn't go in there parce que les gens اللي يعرفوا على بالهم اللي كاين اختلافات بسيطة ربما, et que les gens ربما هي عالميا جينيرالمون الناس يتزوجوا مع الناس اللي يتلاقاو بهم, وباش تتلاقى معك شي واحد لازم يكون في الميليو تاعك, سواء قريتو كيف ولا خدمتو كيف. هذوك الفيسبوك والانستغرام سهلة غير الامور شوية. سي فري, راهم ناس دو بارتو, كاين اللي عندهم صحاباتهم في سنغافور وفي ماليزيا وفي اندونيسيا. هذيك العلاقات هذا long distance, very long distance. بعيدة بزاف. Je sais pas si ça marche toujours, mais حنا زعما les relations qui ont plus de chances de réussir c'est هنايا زعما كي تشوف الانسان وتتعامل معاه وتعرفه, etc. انا تبان في الجزائر بلي كاع 99% تاع لي ريلاسيون سي long distance relationship, باسكو مام كي تكونوا ساكنين في حومة واحدة
ما تتلاقاوش ما تسكنوش كيف تلاقاو تشربوا قهوه زوج سوايع واش با ايكوت والباقي في الفيسبوك والواتساب كاين اللي راهي عايشه في تكساس كيف هو صح مي بون تلاقاو او موان اون فوا باغ سيمين خير ça va tu sens la personne etc pour quelqu'un اللي يخدم في لا تكنولوجي ولا qui s'intéresse à la technologie كيفاش تشوف الفيتور تاع الديتينغ ابس Alors c'est une excellente question. Anna, j'ai participé à des événements tech dans le monde entier. Oui, un des marchés les plus importants dans le monde, c'était le dating. D'ailleurs, j'ai rencontré le patron de Tinder. Nice. Very happy. toujours يمشي. لا بأس بك. بالعقل. هو toujours يمشي avec deux femmes, son assistante et sa respo PR. Mais هذا والو حتى يدخل وش يهدر parce que il fait attention parce que كاين واحد الهجوم على تيندر في العالم. Donc الصحفيين ولا عفسه. Donc toujours il consulte sa responsable PR. Mais surtout في الامريكان رهج. Ah oui, بزاف كاين هاد المشاكل liées à ce genre de dating apps vraiment très sérieux. Et باش نوليو السوجي تاع الديتين ابس المستقبل تاعها ربما سمعتي بلي فيسبوك عفي لابليكاسيون تاع الديتين ابس نتاع فيسبوك وناوي يستخدم الداتا نتاعك باش يقدر يماتشيك مع دي جون اللي عندهم الانتيري اللي قريب ليك انت. اي سي اكستراوردينير. Ça veut dire que الفيسبوك اللي هو عنده برسك كامل المعلومات اللي يقدر اي ابليكاسيون تكون عنده avec ses algorithmes l'intelligence artificielle machine learning etc fait en sorte de deviner حوايج اللي يقدروا يعجبوك ما يقدروش يعجبوك et il te match avec des gens اللي نسبة انه تكون كما يقولوا احنا العلاقه تمشي ولا الافكار très très élevé et c'est le futur parce que بكري c'est vrai on rencontrait des gens برا في القهاوي في لي بار ولا parfois parce que généralement كما قلتي تلاقي ناس اللي راك تدور في نفس الاماكن كيفهم هما et بكري كانوا تعرفوا الرجال يبورديو لي فام في بلايص وين مزموزل مش في الطريق برك على كل باسكو الطريق ماهيش بلاصه تاع تلاقى الناس مي زعما سي تو دون ان بار سامبا ولا عفسه فنتكلموا فيه عندهم هما ليه تلاقى الناس باسكو هنا في الجزائر تعرف سي ديفيرون سي الوالدين اللي يعرفوا والدين المراه اللي لقاوها فيك شعر من العراس ولا عفسه لا كوزين حتزوج بلا كوزين تاعك نورمال يقبل طون ديستان باسكو على بالكم يعرفوك والسلام عليكم واحد ما يسقسي كان سافا ماتشي سافا ماتشي مي المستقبل دركا سي كو on essaye d'ailleurs الله ما باش شكون اللي قالها d'ailleurs je me rappelle dans une conférence à Sakimaka وين خلق parce que les gens يقولوا بلي la technologie فستنا العلاقات ديالنا tout ça mais هذوك les gens pensent pas du tout ça بالعكس التكنولوجيا سمحت لنا ان ما نضيعوش اوقاتنا مع دي جون اللي راح تفشل العلاقات معهم راح نكونوا مع ناس اللي نسبه انه العلاقات تقدر تمشي et très très élevé vu que رانا on est matché via des algorithmes اللي على بالهم انت واش تحب وانت واش ما تحبش وش هما الحوايج اللي يمكن انك تحبهم في ton partenaire ou ta partenaire et donc ça a un effet et je pense que depuis le début تاع هادشي enfin quand on dit le début c'est بالك في 2010 2011 وين الناس صح ولاو يتعاملوا بزاف في السوشيال ميديا مع قدوم فيسبوك اكسترا بزاف نسبه الناس اللي تلاقاو ويتزوجوا ولا كذا يجيو من السوشيال ميديا اي مؤخرا هاد النسبه راهي تمشي وتطلع لانه بكري كانت تظهر باسكو تعرف تدور في الفيسبوك تعجبك وحده دير لها اج وتهضر معها شويه من ويكتب ربي maintenant ما تحوش هنا quand tu fais cette procédure elle échoue très souvent تعجبك وحده تجوتيها من نابورت ما كان والو الا كلكان elle n'est pas intéressée كذا منها ما تعجبش الخدمه تاعك دونك سي نسبه انها تصلح تولي تنقص بزاف اي دونك كي يدخلوا هاد لي زابليكاسيون كيما فيسبوك اللي دار الفيسبوك ديتين ولا ماتش ولا كيفاش تسمى تولي بوكو بلوز افيكاس تولي انت ماش تمشي في الفيسبوك على الزركه وتجوتي في النساء وتدعي ربك شمينو بربي بوحده باسكو خيك تعرف جينيرالمون c'est الرجل d'ailleurs c'est ce que j'aime c'est très conservateur et j'aime bien traditionnel que c'est الرجل هو اللي زعما يحاول يلقى المرأة après c'est المرأة qui désigne الرجل اللي راح تعيش معاه لأنه c'est elle qui a le pouvoir de choisir وانا elle a plus de chance تعيش معاه bien ولا تعيش معاه dans une sécurité c'est كيما البرانسيب تاع تيندر يخي كاع الرجال يسوايبي رايت mais il suffit de swiper صح il suffit de swiper رايت مرة واحدة c'est bon ça veut dire c'est elle qui t'a désigné صح parce que انت سوايبيت 50 في النهار وهي تسوايبي مرة donc c'est elle qui te désigne elle te dit tu as le droit de venir et ça c'est très très intéressant pour moi et j'espère que ça va pas changer parce que ça a toujours été comme ça et je pense que quelle علاقات ما بين الرجال والنساء لازم يكملوا et donc c'est pour ça قلت لك when it comes to technology we have huge potential انه مستقبلا قادر
باش نتلاقاو الناس برا nobody would want that tellement things will be very very accurate on social media via these dating apps and these algorithms that will make sure باللي الانسان هذاك راح يطيح مع انسانه اللي تناسبه ولا الانسان هذاك يطيح مع انسان اللي يقدر يناسبها ويتقبلها باسكو حوايج بزاف بيناتهم اون كومون. باسكو رافدين بزاف الدارة ماشي المعلومات ماشي عليك برك على 500 مليون بيرسون اكزاكتومون وصفاوهم والمعلومات اللي عليك انت راهم بزاف باش نتفاهموا وين تقرا لي سيت اللي تروح لهم لي سيت واش تحب تشري واش ما تحبش تشري واش تشري كلش. Donc c'est vraiment intéressant. Moi je trouve que c'est un domaine اللي بزاف شركات لا تنفيستي فيه. كاين بزاف شركات ما في العالم العربي العالم الاسلامي وين ينفيستيو فيه. دايوغ بالك شفتيها واحد النهار بارطاجيت في الفيسبوك ديالي بالك ما شفتيهاش على واحد لا ستارت اب باكستانيز اللي تعاون الرجال يلقاو الزوجه الثانيه والثالثه والرابعه. ils ont levé je pense 10 ملايين دولار دونك لوفيو بزاف دراهم باش يكبروا البيزنس تاعهم اي سا مارش. في باكستان سي جو بونس الدوله الاكبر في العالم اللي فيها عدد الرجال اللي يتزوجوا اكثر من امراه واحده اي سا مارش دو لا فولي باسكو تعاون هذاك الرجل يلقى الزوجه الثانيه وتعاون النساء اللي جايين قال فوالا يحبوا يتزوجوا فوالا راح يسبوتيك راجل عنده زوجه دونك اذا تقبلي وكيف هادو النساء فايدين عليهم. والله تما في باكستان ابارامون على حسب واش قريت على اسمه بارطاجيت في السيت ماغنيت سي ان سيت كي سانتيريس اسا في المينا ميدل ايست اند نورثern افريكا ايكو سيستم ستارت ابس ils disent que oui parce que tant que ça marche يخي باش نفهموا سي كيما حكايه لي في تي سي كيما اوبر اكسيتيرا يخي التحدي انك يا تجيب الرايدرز وتسنى الطوموبيلات ولا العكس دونك الحاجه تمشي اللعب كل سي الرايدرز صافي يقدر يكون عندك 200 طوموبيل مي واحد ما يحوس سي با سا مارش با سي كيما زعما في لي بوت دو نوي كي تراه ماذا بهم يجيبوا النساء بزاف باسكو هما اللي يجيبوا الرجال بصح كان ديك بوت دو نوي فيها 100 رجال ما درنا والو nobody would want to mais qu'est-ce qui les motive هادو النساء اسكو كاين بزاف اسكو صعيبه باش alors culturellement chez eux au Pakistan c'est pas un très très grand problème donc les femmes qui même le maths برك question تاع maths ماشي question تاع culture اسكو كاين 3-4 fois plus de femmes que d'hommes اذا كل راجل يديزوج ثلاثه clairement pas non clairement pas parce que بالك je pense الدول الوحيده في العالم اللي كاين دول تاع اوروبا الشماليه كيما روسيا اكسترا هما اللي ما عندهمش بزاف هما اللي جوال عندهم نسبه النساء اكثر من نسبه الرجال باغ متقاربه فوق الرجال اكثر شويه من النساء. en Chine كاين 40 مليون en Chine كاين 40 مليون دوم اكثر من النساء 40 مليون راجل اللي امبوسيبل يلقى مرأة. j'ai lu un article وين oui exactement d'ailleurs j'ai vu un article وين كاين وين j'ai oublié pourquoi mais كاين une explication derrière c'est one child policy اللي داروها اللي تسمع بها درك بدلوها باش نفهموا دوك البارح نحاوا قال لك كانت 2 ولا 3 قال لك دير واش تحب نحاول هذيك تاع 1 صافي 2-3 ans ولا هكذاك ومن بعد دوك طلقوا لها نحاول تاعو شيخو كاع واش تحب ربي يعاونك صافا روحهم كاع شيوخه on peut gérer c'est vrai ça il faut vraiment qu'ils pensent à ce genre de choses. How about AI? Est-ce que tu penses باللي من المستقبل يولوا des relations مع des intelligences artificielles عبد يخير ما يكونش مع مرأة ولا مع راجل يكون مع application. هي شوف bon ça a l'air d'être un peu creepy شويه c'est un peu bizarre le fait de vouloir ما بقاوش نساء ولا ما بقاوش رجال باش نحوسوا على الروبوات اسمهم الروبوات mais après il faut avouer que enfin techniquement parlant je peux dire que oui c'est possible par contre لازم باش تولي مليحه و efficace c'est que لازم لها وقت كبير باش تتعلم لانه المبدا تاع artificial intelligence surtout when we talk about machine learning donc التعلم الآلي معناتها كشغل la machine elle apprend qui quand elle expérimente معناها مثلا كيما لي voitures autonomes يوليو plus puissantes كيسوقوهم بزاف الناس وبطرق مختلفه دوكو شاك فوا يلقاو دي كا يونجستريهم يحاولوا يكونوا plus efficace mais فيما يتعلق حنايا هنايا je pense que كاين بزاف des recherches généralement من طرف des universitaires ولا des docteurs ولا des chercheurs اللي vraiment ils veulent investir وقتهم في هذا الشيء donc ils peuvent lever des fonds parce que دراهم كاين surtout كي تتعلق بالاي اي لانه كي تحب ديفلوبي الاي اي في دومين كيما هذا بزاف شركات مستعدين انه يمولوا لانه ما اذا ما صلحش الدومين الاول اللي هو انه تخدم زوجه اي اي مي تستخدم هذيك التكنولوجيا لاشياء اخرى دونك في كل الاحوال il met
mettent leur fric, hein. Ils mettent leur argent sans problème. C'est une réalité. أنا كنت شفتها sans doute ما على بالكش، mais عشت quelques années en Chine. Les dernières années اللي كنت ساكنة تما كان خرجت application اسمها The Perfect Boyfriend et c'était AI يقصروا معاه البنات وهايل. واحد الراجل ماماي amazing يا خويا كانوا يضلوا يقصروا معاه. باش رجعت على الصح كي خرج سيتي كان مازال ما خرج GPT-3 بصح كان خرج كش عارفه عندهم على بالي شو اسمها مي فرانشمون شغل سيتي لابليكاسيون نيميرو 1 باسكو كاع البنات يقصروا غير مع هاد لابليكاسيون. It's creepy. وهو يقصر معهم وكذا يجاوبهم اكزاكتومون واش لازم يجاوب. هايل. يا اخويا هذا بيرفكت بوي فريند صح لو نو اي تري زانديكاتور. جو سي با مازلنا بعد. على كل حال احنا رانا غير نتلاقاو في فيسبوك في لي كومونتير عجبتيني عجبتك روح تخطب. في الجزائر ساعات يتلاقاو براك. Et s'ils ont de la chance, hein, parce que c'est un peu difficile de faire ça. Mais si tu vis dans une grande ville, ça va. Il y a la chance de te retrouver sans aucun problème. Mais après, dans certaines petites villes, c'est difficile. Surtout les gens qui se connaissent, etc. I know how it feels, bro. So it's kind of hard. Mais je pense que c'est important que les gens يتشافوا يتهضروا etc. parce que كي زعما كما قلت روح تخطب ديريكتومون c'est un peu قمار او يقمر باللي يكون مع انسان ولا انسانه مليحه. et là c'est un peu dangereux. إذا متفاهمين عليها بحار ما تبان لك شغل حياتك ماشي عزيزه عليك. تقمر بها هكذا تقمر مع الاولى قال عجبني شعرها ومن بعد معليش سي عجبني شعرها. ما كاين هاد لاتونت تاع باللي شاك ريلاسيون راح تخلص في الزواج. دائما كاين هاد لا بريسيون باللي اسكو راح يخطب او با. Oui, je pense que les hommes qui maintenant they have commitment issues. Oui, c'est difficile pour que les hommes s'intéressent là s'engagent dans ce genre de relation. حكينا en tant que راجل. يخافوا l'engagement بصفة عامة. علاش يخافوا l'engagement؟ انا مانيش حملت لك من الرجال بين ايفيدامون لكن هي كاينه واحد تعرفي سكون ابل فومو fear of missing out زعما ce que tu peux rater si tu restes avec ça. Il y a aussi trop de choix. Oui, apparemment. Surtout que maintenant, si tu vois, je trouve les femmes vraiment... Parce que nous vivons dans une situation socio-économique assez difficile. C'est pour ça que le mar'a madabiyat zouj plutôt possible, mais qui تكون حابة وقادرة, etc. Et ذاك الرجل idéal اللي خدام لاباس به من مني عنده اودي, enfin c'est un peu exagéré, mais الراجل اللي يكون bien, qui peut s'occuper d'une famille, ما ولاش كاين بزاف pour des raisons socio-économiques كما قلنا. C'est devenu difficile d'acheter une maison, d'avoir un boulot intéressant et un bon revenu. Mais je pense que من غير هاد الاسباب parce que نلقاو بلي كاين بزاف الناس اللي يقدروا يتزوجوا etc. mais qui n'ont pas trop envie, qui préfèrent بالك rester dans des relations plus ou moins éphémères اللي على كل حال c'est un choix personnel. كيما كاين الناس اللي على الرغم من الصعوبات اللي عندهم mais يحاولوا يتزوجوا quand même و tu vois نلقاهم بزاف d'ailleurs معليش يعيش avec ses parents مش مشكل. En tout cas ils se débrouillent pour faire ça. Moi je trouve que le mariage c'est une institution et c'est très sacré. Le mariage c'est très sacré et pour moi c'est la base d'avoir une famille, et la famille c'est la base de la société. Mais après on devrait se marier ou l'acta, ça dépend de beaucoup de facteurs. Là, ça dépend beaucoup plus pour des femmes, parce que voilà, ça a une limitation biologique, etc. Oui. Pas que biologique, je veux dire, on a Madabina, l'oulad, avec une différence d'âge intéressante. Moi, à l'âge de 35 ans, je pense, je pense que la famille, c'est Haja qui devrait être construite ensemble entre un homme et une femme. Oui, le bien-être de l'oulad, oui, il est prioritaire. C'est pour ça que nos parents ont fait des sacrifices, et même moi, j'ai envie de faire des sacrifices pour que ouladi يكونوا اللي يعيشوا الحياة اللي أنا ما عشتهاش مليح, etc. الحوايج خير الحمد لله على كل حال, mais j'ai envie que mes enfants puissent avoir de meilleures chances que moi, que ce soit في القراية, في la vie de tous les jours, في le monde. إن شاء الله كل يوم. إن شاء الله. شفت كيف الإنسان يخمم في المستقبل. هاي. donc يخافوا. donc voilà. est-ce que يخافوا من الطمع؟ وش معنى الطمع؟ معناتها وحده تشوفك غير عجل دراهمك ولا غير باش تصرف عليها ولا انا جو بونس كو ça ne dérange pas.
من المفروض سا لو ديرونج با باسكو كيما قلنا سا ديبون اذا يخدموا كيما انا ويخدموا كيما اغلبيه الناس في بلادنا على كل حال وين الرجل دوره هو انه يحوس على المراه والمراه اللي يقدر يعيشها مليح ويقدر يفي دي زيفور بور كو هو يستاهل هذيك المراه. انا ما عنديش مشكل في هذا الشيء سي جي اون ايدي تري تراديسيوناليست كونسيرفاتريس على كل حال. دونك سي ان بو لوغ الهدف نتاع الوجود نتاع الراجل اللي كيحب يتزوج سي لو بوفوار يتكفل بها. مي ابري سي فري كو بالك لا سوبرفيسياليتي اللي موجوده ربما عند الناس بصفه عامه تخليك وي كما قلتي يولي يحس روحه باللي كما قلنا هذيك المراه ولا او يحوس عليه جوست فور هيز ماني ولا امورات اللي ما تدومش. جو بونس كو سي با اون بون باز بور كومونسي اون ريلاسيون سي كلير. تو با با كومونسي مي سي با عفسه يخموا فيها بزاف الرجال جو جيهم نورمال يتهلاو في مراه شغل سي ناتورال كي يكون بيان. انا جو بونس سي ناتورال. انا جو دي سوفون باللي لا ناتور دو لوم سي être protecteur de la femme, c'est être là pour la sécurité de la femme, pour lui permettre de bien vivre, etc. et avoir un foyer, avoir des enfants, etc. Moi, je le pense. على كل حال ربما في الدول الأوروبية وفي الغرب وين ولات الزواج beaucoup plus une sorte de transaction financière où il y a une négociation derrière, où tu vois, où les deux parties, c'est-à-dire l'homme et la femme, يشاركوا تقريبا à égalité في بناء أسرة. ربي يسهل عليهم. ربما الماديين راهي مليحة بزاف للرجل باسكو خير من انه يشري ويديرها على بالو باللي دار زمان راح يتقاسم معاه دونك سي بيان يقدر يكونوميزي ان بو دارجون. مي ان ميم طون في بلادنا حنايا انا جو بونس كو ليسبري هذاك كونسيرفاتور اللي مازالو كاين وعلى كل حال سي بيان كي مازالو كاين كو الراجل مازال يحس بالمسؤوليه. اي جو بونس كو لا ديكادونس في هذه البلاد ديالنا ربما سي نهار يولي الراجل يتهرب من المسؤوليه ويولي ما يحبش المسؤوليه. و جو بونس كو بدات شويه بالك تشوفهم شويه في التلفزيون من هنا ولا برا كتعرف الناس منا. انا جو بونس كو هنايا وين سي ان بو ديسوفون وين الراجل تلقى ماهوش مسؤول ولا يتزوج وما ما يكونش يكمل على واحد العاده تاع الانسان السيليباتير اللي ربما ما عنده حتى واحد اللي يخدم فيه كاتاستروف. فوالا surtout اذا ايكونوميكمون المراه هذيك ما عندها اوكين اوبسيون. Oui, et c'est pour ça qu'il faut éviter. Je pense pas que l'insan لازم يديبوندي financièrement de انسان اخر que ce soit مرأة او رجل. انا je pense que المرأة لازم toujours تخمم في le plan B ديالها. surtout que كيما قلت لك داير قبل نسيت ما قلتهاش بلي ليغالمون الرجل لازم يصرف على المرأة تاعو. لازم يصرف على العائله نتاعو ليغالمون c'est-à-dire que techniquement يدخل الحبس وما يديرهاش. مي ياك تعرف تطبيق القانون دايم ربي. donc c'est pour ça je suis en train de dire que ce qui est important c'est que la loi اللي عندنا حنايا c'est que les gens puissent s'intéresser à ça et surtout que la loi soit bien appliquée surtout parce que كاين الناس بزاف يقصروا et من المفروض انهم يتعاقبوا. و est-ce que tu penses بلي الرجال يخافوا من لا بيل فامي باسكو بزاف نساء يخافوا من لا بيل فامي يقول لك ما نتزوج فاميلتو كيفاش دايرين. انا شخصيا سي امبورطون باش نتفاهموا. انا شخصيا je trouve que c'est important parce que le mariage n'est pas juste une liaison entre un homme et une femme. Le mariage il y a une liaison entre deux familles et quand c'est deux familles ça veut dire que لازم على الاقل un minimum de bonnes relations sinon ça va être trop toxique. انا تبان لي باللي الناس c'est pour ça نوليو تاع قبيل تاع انه الرجل والمراه اللي يكونوا في علاقه مسمو يكونوا ينتميوا لان سارتان ايكوسيستيم اللي كيفي كو عائلات نتاعهم يتفاهموا فاسيلمون. سينو تولي في المشاكل هذه منا من هي وما همش اسمه والخير ما يحبوش دا جينيرالمون سي بور دي ريزون ستوبيد. ستري ستوبيد دي ريزون ستوبيد تري ستوبيد نتاعك دا وما جابليش وكذا ولازم يجيب الكاطو محطو طيكا وما نساهاش وكذا والمراه خرجت لذاك النهار وما جابلهاش هذيك الفاليزه منا. Exactement, c'est ce genre de conneries. Et c'est pour ça c'est très important de pouvoir communiquer. Ouais. Bon, بالك une dernière question ونخليك تروح باش ما تصرعك ما تصرعني ما تصرعوا الغاشي. Ça va, tu tiens le coup. الحمد لله. ربما شويه صح سوري. بالك اسكو عندك كونساي ديو دو تي 26 ans واش يقدروا يديروا الناس باش تكون عندهم une bonne relation durable, une relation amoureuse مليحة. Oui, كملي باش تكون. قلت باسكو لي ريلاسيون كاين اشكال وانواع وعفسه اللي ديرها في الخدمه واللي ديرها مع صاحبك واللي ديرها مع دوطخ ريلاسيون ماشي كيف que في relation amoureuse. Je suis tout à fait d'accord. Et je pense que bon, si je devrais en donner un exemple, enfin des conseils ou la haja. Bon, à plus حال même je suis pas très bien placé pour le faire mais je pense que j'ai fait assez de conneries باش نعرف المرات اللي لازم les conneries. Ouais, on fait des conneries à la colère tant que c'est pas عفايس كبار c'est pas grave on apprend. أنا نظن باللي لازم الناس في بداية العلاقات يكونوا
يتفاهموا بزاف على المستقبل اذا راهم يشوفوا روحهم في المستقبل ensemble. Moi je pense que parfois il y a des femmes qui s'attendent beaucoup لانهم كما big expectations. parfois يوروها وparfois ما يوروهاش mais في كلتا الحالتين تؤدي généralement des déceptions كبار et ça devient un peu problématique voire toxique لانه généralement الرجل تعرف ماذا به انه بالعقل كذا pas de no engagement no pressure no strings attached كما يقولوا لكن parfois كي تكون تسنى et c'est très normal très sérieux parce que voilà المرأة généralement elle préfère commencer déjà la quête et la recherche du prince charmant بزاف عندهم هذا le désir. Et donc ce que je devrais conseiller c'est ça mais surtout ربما هذه هنا وين الصبغه الشخصيه اللي راه ما يلزموش que les femmes ne se font pas trop d'idées avec des espoirs صغار بزاف en espérant que هذاك الرجل يتغير ولا en espérant يكون هو هذاك اللي يتمناوه هما لانه كيما على بالك ديفيسيل باش تلقى الرجل بارفي كيما ديفيسيل تلقى المرأة بارفيت لكن بارفوا كتلقى هذاك الانسان حوايج اللي ربما ما يساعدوكش بزاف مي و tu sais بلي il n'est pas comme ça il est pas fait comme ça تغمض oui mais parfois tu as واحد l'espoir fake وين تقول ربما أنا نغيره أنا جو بونس با كو الناس يخمموا بهذه الطريقة لازم يخمموا بهذه الطريقة لأنه c'est un investissement كبير émotionnellement et le temps et tout ça et généralement ça fait une déception parce que généralement c'est difficile أنك تغير أمورات اللي في الإنسان هذاك vraiment sont innés et donc هذاك la partie parfois تلقاها يقول لك والله كان 5% ولا 3% هذاك يتغير يولي كذا ونكون معه سيريوز ونكون معه بيان au futur etc mais c'est difficile أنك تستنى et c'est pour ça que je le dis souvent il faut communiquer de ce genre de choses il faut pas et parfois la بالها باللي كذا باللي مثلا هاد السيده باينه باللي ماهوش تاع الزواج باينه باللي مش تاع السياره ويحب يعيش etc mais je vais le changer et ça je pense que c'est un peu trop naïf je pense que c'est un peu trop naïf et je pense que les gens ne devraient pas perdre leur temps في هذا الشيء parce que ماهيش في يدها parce que l'espoir n'est pas enfin quand tu espères نتمنى انه يجي نهار تصرا في ماهيش في يدي دوكو نفضل نقمر على حاجه اللي انا عندي عليها تأثير كو على حاجة اللي بيني وبينها غير الدعاء والانتظار donc c'est pas vraiment la meilleure manière de واحد يكون كلير يكون باين باللي ماشي عينه faut pas exactement et après la déception تكون كبيرة وتولي زعاف وتولي رغبة في الانتقام ومشاكل etc وكنت تولي تلقى بلي ودي si tu étais un peu plus réaliste voilà je vais le dire c'est le mot idéal réaliste كون ما وصلناش لهذه المرحلة ولا لهذه المشاكل صح واحدة كتبت لي ديك النهار قالت لي واش رايك في هاد لا فراز قالت لي لو كان واحد عينه صح يتبدل على جالك وكان واحد يحبك صح يفي ان ايفور ويتبدل على جالك يولي واجد ان تروك دو جون واش رايك كاين ولا انا بونس كو انا بانتي كاين ولا هو باسكو هنا كاين منها وي مي هذيك الشيء في القرار في يده هو وي نو ماشي هي هو يتبدل بور توا exactement je pense que oui je pense que parfois on fait des sacrifices et moi je suis passé par là et je pense que oui parfois pour la bonne personne pour la bonne relation الانسان يدير تغيرات يريقل روحه بشويه يريقل روحه كما نقولوا بشويه مش عارف في ليله وضحاها il faut pas trop espérer non plus donc mais ça va pas venir ما انا نقول له يتبدل هذه ما تصيرش هذه ولا exactement je pense que l'insan parce que باش تبدل c'est quand même باش تبدل c'est que tu changes ça fait 15 ans وانا نسيت نتبدل حصله ولا غير حصله parce que راك تخرج منه شي يعيطوا الكومفورت زون etc et là tu deviens un peu trop ça devient un grand risque et pour faire ça il faut vraiment avoir les bonnes raisons et la bonne motivation اوكي جيسبر الميساج يلحق كش وحده ولا كش واحد يخمم تقعدوش تتخيلوا هكاك وخلاص وامنوا الناس كيقولوا لكم بلي خاطيهم Oui, je pense qu'il faut faire ça et كما قلنا il faut pas trop espérer في حاجه اللي ما عندكش فيها جور ما عندكش فيها تاثير ماشي بين يديك l'individu هو يحصل بها Oui, parce que qu'est-ce qu'on a fait ça في يدك انت moi tu sais que tu maîtrises tu contrôles si ça ne marche pas si ça marche pas c'est de ta faute لكن كي تكون في يد انسان اخر là tu perds tout contrôle وتولي sous la merci تحت رحمتي هذاك الانسان ولا تحت voilà et c'est pas une bonne manière de faire في الحياه بصفه عامه مش هنا رانا في اكزامبل مليح parce que
il est un peu clair. mais في اي حاجه في الحياه ماذا بك انه المستقبل نتاعك ولا المصير ديالك ما يكونش في يد انسان اخر كي تكون يقدر يكون في يدك انت. حريه تحديد المصير هو راني معك. دخلنا في الفيلوزوفيا سيدي بديناها في لي غولاسيون لامور منا دخلنا في الفيلوزوفيا فين نجبدو سبينوزا منا سي tu veux خلي الابيزود الجاي une autre fois ان شاء الله. المره الجايه نعاودو قصه واحده اخرى. yes en tout cas on te souhaite une très belle et longue relation مع the lucky one. merci وماشي من اليوم نتلاقاو ان شاء الله. ان شاء الله. merci beaucoup d'avoir accepté l'invitation. merci اللي جيت. merci à toi et bon courage pour tout ce qui reste de votre podcast. merci beaucoup. هيا تهلاو يا ناس. باي.